یہ آپ نے کرکٹ دیکھا ہے؟ دیکھا ہے۔ کس کس کا دیکھا ہے؟ انہوں کا اور اپنا۔ ہاں، اس طرح نی نسل در نسل چلی رہی نا۔ تساں نا بہت بہت شکریہ۔ بس میں فون شو کرنا چاہنا، 50 ہزار نا فون، میں آنا سا کہ اے وی کیمرے نظر ہوئی جائے۔ السلام علیکم دوستو، میں ہوں شاہ ثاقب اور آپ دیکھ رہے ہیں کوٹلی ٹی وی۔ مجھے امید ہے سب ٹھیک ٹھاک ہوں گے، فٹ فاٹ ہوں گے، خوش باش ہوں گے۔ دوستو، آپ کو جیسے کہ پتہ ہے، اس وقت ایشیا کپ کا میچ ہو رہا ہے، کرکٹ ہو رہا ہے، اور ہم تمام لوگوں سے پوچھیں گے، ان لوگوں سے پوچھیں گے کرکٹ کے بارے میں، اور یہ بڑی بڑی مزیدار باتیں پوچھیں گے۔ چلیں پوچھتے ہیں۔ السلام علیکم۔ ہاں جی، ٹھیک ہو؟ آپ مجھے یہ بتائیں کہ آپ نے کرکٹ دیکھا ہے؟ دیکھا ہے۔ کس کس کا دیکھا ہے؟ انہوں کا اور اپنا۔ گراؤنڈ والا کرکٹ؟ ایشیا کپ کوئی نہیں آپ نے دیکھا؟ وہ تو اپنی جگہ پہ، ہمارا اپنی جگہ پہ۔ واہ، کیا بات کی ہے۔ اور ایشیا کپ کے بارے میں آپ ہمیں کچھ بتا سکتے ہیں تو بتا دیں۔ میں یہ بتا سکتا ہوں، وہ خود کھیل رہے، ہم نہیں کھیل رہے، ہم صرف دیکھ رہے ہیں۔ اسی لیے ہم سب نے کھیلنے کا سوچا ہے۔ جی، شارق صاحب، تساں کی انٹروڈکشن دا کرایا، لیکن چونکہ ماحول پہاڑی جیا تے فیر میں ہے چلو مائک اساں آپوں پوڑنے آں۔ اور چونکہ شارق صاحب کی میچاں نے حوالے نال اتنی زیادہ جیہڑی ہے نا نالج نہیں ہے۔ اور اساں کول اس ٹائم موجود ہے معین صاحب، جیہڑے کہ کوٹلی آفیشل ٹی وی ہے جیہڑا اس نے آنر ہے۔ اور کافی ٹائم سے انہاں نیاں ویڈیو کونی سی، ساریاں دی پہلے کولوں ویڈیو نے پچھنے آں، حافظ صاحب، کیا وجہ بہت عرصہ ہوئی گیا کوئی ویڈیو نہیں؟ سر، وجہ اے سی کہ جس طرح شادی نی ویڈیو اپلوڈ کیتی سی، اس تے بعد جیہڑا نا ایکسیڈنٹ ہوئی گیا ماڑا۔ تساں ظاہری پتہ وی ہوسی، تے فیر ظاہری گل ہے کہ ہتھا ہی لگی سی، تے فیر نہیں ہوئی سکیا۔ انشاءاللہ جیہڑا ہن تساں نال اساں اج تے کم سٹارٹ کرساں۔ ضرور انشاءاللہ جی، ہن اساں کوشش کرساں کہ چونکہ اساں اک گراں نے رہنے آلے آں اور کٹھے شروع کرساں، چونکہ کوئی وی اج اس ٹیم ورک کرساں تو اسی زیادہ بہتری سی۔ اچھا، ہن ذرا اچھنے آں جی کہ ساڑے جیہڑے پردیسی بھین بھرا ہے، ہر بندے نے اک اپنا اپنا کمنٹ ہونا جی، میچاں نے حوالے نال، ہر چیز نے حوالے نال۔ ساریاں دی پہلے یاسر صاحب، ایہہ گل دسو کہ ایشیا کپ کون جتسی؟ انشاءاللہ، آف کورس، جاپان والے۔ جاپان۔ جناب، ایشیا کپ کون جتسی؟ جی، انشاءاللہ پاکستان جی۔ پاکستان۔ جی، زوہیب صاحب، کون جتسی؟ جی، پاکستان جتسی۔ پاکستان۔ تے جناب حافظ صاحب؟ انشاءاللہ جی، پاکستان۔ میرا شک پیا آئرلینڈ کیا تک نہیں جائے، ہلے مسئلے مسائل ہے نا۔ ایشیا کپ، الا ایہہ گل دسو جی، ویسے ایشیا کپ کا تک کپ وی تکیا دے یا خالی ایویں ناں بجھنے پے ہو؟ نہیں، نہیں، صرف ناں سنتا جی۔ اچھا، اچھا، ناں بجھا۔ جیہڑا چاہ نا کپ ہونا، اس طرح نا ہونا۔ صحیح۔ اچھا، تکنے آلے جی، اساں ضرور باسن جی، ایہہ کپ، مطلب، کیہڑا کپ آ؟ سونے نا ہونا، چاندی نا ہونا، پتلا نا؟ دیکھو، اک کپے پچھے اتنے آپس وچ بھڑنیاں ہوئیاں ٹیماں، کیا وجہ؟ بس، ایہہ روایتی جیہڑا نا کوئی رسم ہی۔ جس طرح کہ کشتی، کبڈی وغیرہ ہونی ہے، کوئی اس طریقے نی کوئی چیز ہے نا؟ ہاں، اس طرح نی نسل در نسل چلی رہی نا۔ اچھا، چل جی، نسل در نسل گھلنے سارے۔ اے انہاں نا آخنے مطلب آ۔ اچھا، اچھا، آخنے کہ ایشیا کپ جیہڑا سب سے زیادہ رنز بناسی حافظ جی، اس واسطے کیا انعام رکھے گا؟ اس واسطے کیا پتہ جی، پتہ ہی کونی ہے اس نا۔ جناب یاسر صاحب، تساں دسو کہ میچ نے حوالے نال کہ جیہڑا بندہ سب سے زیادہ رن بناسی، اس واسطے کیا کوئی انعام رکھے گا، اس سے پتہ ہوئے؟ ایہہ گڈی نا اعلان کیتا گیا اس مارے۔ نہ، ایہہ اک تے اساں نے اعلان ہونے، ایہہ اعلان یا دعا صحیح اصلی ہے نا؟ صحیح اصلی کٹر اعلان۔ کٹر اعلان۔ اچھا، او کس کی لبسی تساں نے خیال وچ؟ آف کورس، لبنی چاہیے شعیب اختر ہی۔ شعیب اختر ہی۔ میں آخنا جی، کیا ہی بات ہے۔ دیکھو، انہاں نا نالج تساں وی چیک کری سکنے ہو، کرکٹ نے حوالے نال انہاں نا بہت زبردست نالج آ۔ اچھا، حافظ صاحب، تساں کہنے کس کی لبسی اگر بیسٹ بیٹسمین نا اگر کسے ایوارڈ لبنا تو کس کی لبسی؟ ماڑے اندازے وہاب ریاض کی لبنا چاہیے جی۔ وہاب ریاض کی۔ اچھا، زوہیب صاحب، تساں بہت دور کیتی ہے، بولے سبحان صاحب۔ جی، رضوان ہی لبنا چاہیے۔ رضوان ہی، زوہیب صاحب۔ میں تو پہلے آخنا پاکستان جتسی تے ہوئی سکنا خوری سری لنکا نہ جتی جائے۔ خوری سری لنکا۔ چلو، خوری اگر جتی وی جانا، بیسٹ بیٹسمین نا، حافظ صاحب، اک سیریس موڈ وچ کہ اگر سکور زیادہ بنائے ہون رضوان، جی۔ تے فیر وی بیسٹ بیٹسمین نا ایوارڈ جیہڑا او سری لنکا ہی دتا جاسی کہ پاکستان دتا جاسی؟ آف کورس جی، سری لنکا ہوسی نا جی، کیا کرنے ہو؟ اچھا، اس کے بعد یہ کہ جی، اگر گڈی لبھی جانی رضوان کی، ہن اس پر اچھنے ٹھیاں، اگر گڈی لبھی جانی رضوان کی، تے فیر بھائی یاسر کیا ہوسی؟ فیر ایڈوانس بکنگ نا اعلان کرنے آں اساں۔ اچھا، بھائی رضوان کی پہلے بکنگ لبھی گئی، یاسر صاحب کی پہلے بکنگ۔ ماشاءاللہ جی، اساں اپنے یوٹیوب چینل نی وساطت نال یہ خبر پھیلانے پے ہاں کہ اگر رضوان صاحب کی کار لبھی جانی تے ایڈوانس بکنگ اور بکنگ۔ یاسر صاحب، گڈی کتھا کتھا جاسی؟ بونے نالے۔ ڈگار، ڈگار، ڈگار۔ بونے نالے تے ڈگار۔ اچھا جی، سہیل صاحب واسطے بکنگ کرنے پے۔ اچھا، اچھا، چلو ٹھیک ہے۔ تے اچھا، او تساں اگر اس نا رینٹ زیادہ ہویا تاں کیا کرسو؟ نہیں، نہیں، او مینج کری گھنساں، کوئی ایشو والی گل نہیں۔ ٹھیک۔ مینج کری گھنساں۔ چلو جی، ماشاءاللہ۔ تے سبحان صاحب، تساں کہہ آخنے ہو کہ اگر او گڈی رینٹ آلی، رضوان آلی اتھے اچھنی تھی، رینٹ پر لئی جانی، تے فیر اس کی تساں وی ہائر کرسو؟ جی ہاں، بالکل۔ تے تساں کتھا کھڑسو اس بکنگ؟ میں نالے۔ نالے تے اے کھڑسن، تساں کتھا کھڑسو؟ نہ، اے بنے نالے کھڑسن نا، میں اپنے نالے کھڑساں جی۔ اپنے نالے کھڑسن۔ اچھا، ہن اس ٹائم ساڑے کول کوئی اس نالے نیاں اور ڈگارا نیاں ویڈیو اس ٹائم موجود کونی، نہیں تاں تساں کی انہاں نی سڑکاں نی وی کنڈیشن ضرور دساں کہ سم ٹائم او ہوا، کیا او کار اڈنے آلی ہے یا ٹائراں آلی ہے؟ اے ٹائراں آلی تھی۔ ٹائراں آلی ہے۔ تے تساں جتھا کھڑنے نا خواب تکنے، اتھا تے اڈری تے چیزاں جانیاں، تے کیا ہوسی؟ اللہ رحم کرسی جی۔ اللہ رحم کرسی۔ جناب حافظ صاحب، تساں کوئی انہاں نے پوری روشنی ڈالسو۔ بس جی، گل انہاں نی ٹھیک ہی۔ روڈاں جی، اساں وی گئے آں اس، جس طرح روڈاں نی حالت تھی نا، اج وی جیڑا اساں اک جا پر گئے آں، اپنے گرائیں جی ہے، تساں ہالے گئے نہ ہولے، لیکن او وی روڈ اتنی خستہ حال ہی نا کہ گڈی، جیپ وی جیڑی ہے نا، او وی جانی اوکھی ہے۔ اچھا، مزے نی گل ایہہ ہے کہ جی بھائی یاسر نا بہت زیادہ نالج آ کرکٹ نے حوالے نال۔ ہن ایہہ گل انہاں کی پچھنے آں، اگر زیادہ سکور رضوان بنانا، اعلان رضوان نا ہونا تاں کار لبسی کس کی؟ کار تے چوکھا جا ناں سا اس نا جی۔ اچھا۔ ہاں جی۔ یہ ورتنا ہے۔ جی۔ اگر سکور بیسٹ رضوان بنانا تاں کار کسی لبسی؟ کار نواز ہی لبھی سکنی۔ رب نواز کی یا گل نواز کی؟ گل نواز ہی۔ گل نواز کی۔ بہرحال جی، اج تساں نے سامنے تھوڑا جہا فنی ماحول وغیرہ لایا تاں کوئی تھوڑا ظاہری گل ہے، کوئی نہ کوئی تکنے آلا، کوئی نہ کوئی دسیا ہوسی کہ نہیں؟ مکی اک ہور شک پینا جی۔ جی۔ اے جیڑی کار ہی نا، اے شاید نسیم شاہ کی لبھی جائے جی۔ کیاں کہ جیڑا نا افغانستان نا میچ تکیا تاں نہیں، لیکن آخری جیڑی دو اوور جیڑے اس دو چھکے مارے نا، اس کمال کری سٹیا جی۔ اچھا، اے اپنے یاسر صاحب، اک گل مکی یاد آئی، افغانستان تے پاکستان نا میچ تکیا تے؟ نہیں تکیا جی۔ تے اپنے کل پرسوں جیڑی کشتی ہوئی؟ ہاں، او تکی۔ کشتی کون جتیا سا؟ نلے والے۔ نلے والے جتی سے۔ چلو جی، اساں نی طرفوں اک نکی جی کوشش سی۔ ماشاءاللہ بہت فنی بندے یاسر صاحب اور زوہیب صاحب بھی بہت فنی ہے، لیکن ساڑی تھی بہت زیادہ سائیڈ پر بیٹھے سے اور ساڑے کول نشستاں، ٹکٹ فوراً ہی بکی ہے۔ جدوں اساں بائی ہے کہ اساں اتھا فنی ویڈیو بناساں، فوراً ٹکٹ بکی ہے سے۔ جس جس بندے کی جو جو نشست لبھی ہے، اتھا نشست آور ہویا۔ اور امید ہے کہ تساں کی ساڑی یہ ویڈیو ضرور پسند آئی ہوسی۔ اگر تساں کی ساڑی ویڈیو پسند آئی، اس کی لائک، شیئر تے سبسکرائب کرنا بالکل ہی نہ بھولائے۔ تے اگر کسا کی ہسی آئی تے ضرور بائی اڑیا کہ تساں ساڑی وجہ تھی ہسی گئے ہو۔ تے اک بار پھر بھائی یاسر، تساں نا بہت بہت شکریہ۔ بس میں فون شو کرنا چاہنا، 50 ہزار نا فون، میں آخنا سا کہ اے وی کیمرے نظر ہوئی جائے۔ ٹھیک۔ چلو جی، 50 ہزار نا انہاں موبائل گھندا سا، اے آخنے چے کہ اسی چینل وچ گھنی چھو ضرور۔ تے اگر تساں کی ساڑی ویڈیو پسند آئی تے اس کی لائک، شیئر تے سبسکرائب کرنا نہ بھولیا۔ انشاءاللہ اچھنے دناں چ کوٹلی آفیشل ٹی وی پر بھی تساں کی نت نئی تھی نئی ویڈیو لبسن۔ انشاءاللہ اساں مختلف ولاگز بناساں، مختلف جگہ پر جاساں تے بھیناں بھرواں نال شیئر کرساں۔ تے ساڑی ویڈیو کی تکنے رہسو۔ اللہ سوہنے حوالے۔